من الشيطان الرجيم في الدنيا والآخرة بلو الله سورة البقرة ولتمتو هانيو أنقذ لاينا وزاري من نشاتشن من إلى الله سبحانه وتعالى في الدنيا والآخرة إلى لعلكم تتفكرون كملوا قايا يزونو وده قلبك قال كما قباتاتشن في إن سبب النزول ابن عباس يالو تعالى ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن يميلو يورد جزي لالو عندهم وإن الذين يأكلون أموال اليتامى يميلو كسورة الإسلام كسورة البقرة نو مجمرة سورة الإسلام والثانية سورة البقرة لكم سورة النساء مجمرة سورة الإسلام نو ولا تقربوا يميلو إن الذين يأكلون أموال اليتامى يميلو سورة النساء هي سورة جزي انطلق من كان عنده يتيم السوق يتيم على صحابات نستهين فعزل طعامه من طعامه وشرابه من شرابه ምግቡን ከምግቡ ፈሳሹን ከፈሳሹ ለይቶ መስራት ጀመረ። ሁለት ድስት በአንድ ቤት ማለት ነው። ሁለት ሻይ ማንቆርቆሪያ ማስቀመጥ ማለት ነው። فجعل يفضل له الشيء من طعامه فيحبس له حتى يأكله أو يفسد ይተርፈዋል ብቻውን ጨርሶ አይበላው ከዛ ደግሞ ይቀመጥለታል በዛው ተበላሽቶ ይቀራል። فاشتد ذلك عليهم فذكروا ذلك لرسول الله صلى الله عليه وسلم يا نجر كبداچونا ይሄን ነገር ለረሱል ነገሯቸው ከዛም ወረደ ምን የሚለው አላህ ወረደ ويسألونك عن اليتامى የሚለውን አላህ አወረደ ይላሉ صحيح احمد في المسند وقال القرطبي قيل ان السائل عبد الله بن رواحه وقيل كانت العرب تتشائم بملابسه اموال اليتامى في مؤاكلتهم فرزت هذه الآية إياك عبد الله بن رواحة ነው ተብሏል እንደዚሁም ደግሞ አረቦች የቲሞች ጋር መቀላቀልን እንደመጥፎ ገድ ያዩት ነበር በአበላላቸው ይሁን በአጥጣጣቸው ማለት ነው እና በዛም የተነሳ አላህ ይህን ቁርአን አንቀጽ አወረደ ይላል ወደ ቃል በቃሉ ስንመለስ في الدنيا والآخرة በቅርቡ ማለት በመጨረሻው ዓለም ታስተንትኑ ዘንድ ነው አላህ የደነገጋቸውን ነገሮች የደነገገው ይላል شرع ذلك لكي تتفكروا فيما ينفعكم في الدنيا والآخرة ويسألك بلو أصحابك بلو إندالو الله مالتنا ويسألونك عن اليتامى سيل ياو باندربوچ يطيقوሃል في الدنيا والآخرة ويسألونك يطيقوሃል عن اليتامى ስለ የቲሞች في الدنيا والآخرة የሚለው ከፊት ካለፈው ህግጋት ጋር አያይዞት ነው الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله ብሎ أولئك يرجون رحمة الله والله غفور رحيم ብሎ يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس ያለ የዘረዘራቸው ነገሮች አሉ ያን ብሎ ነው መጨረሻ ላይ ምን አለው كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون في الدنيا والآخرة دوم እንደዚህ ብሎ ቢያያይዙት ነው ይበልጥ የሚመጣው ማለት ነው በዱንያም በአኺራም ባለው ተጨባጭ ታስተንትኑ ዘንድ ይልና ويسألونك عن اليتامى ስለ የቲሞች ይጠይቁሃል قل إصلاح لهم خير እነሱ ማበጀት መልካም መስራት ጥሩ ነው በላቸው ወይን تخالطوهم ብትቀላቅሏቸው ከንብረታችሁ ከምግባችሁ ከፈሳሻችሁ በማይበድላቸው መልክ فإخوانكم ወንድሞቻችሁ ናቸው والله يعلم المفسد من المصلح ከናንተ አበላሹና ከማያበላሸው ሰው ማን እንደሆነ ለይቶ ያውቃል አበላሹን ከሚያስተካክሉት ለይቶ ያውቃል አላህ ولو شاء الله لأعنتكم الله بشاب ያስቸገራችሁ ነበር ይላል ان الله عزيز حكيم الله አሸናፊና ጥበኛ የሆነ ጌታ ነው እዚህም ነው ምን ያደረገላችሁ ቀላቅላችሁ እንድትበሉ ቀላቅላችሁ እንድትጠጡ አብሽሩ ችግር የለም ባይሆን ግን በወንድማማችነት እኔ ቢሆን ባይነት በህሊና ጥያቄ ንብረታቸውን ማበጃጀት እንጂ ማበላሸትና መብላት መሆን የለበትም ነው ወደ ቀጣዩ አንቀጽ ስንሄድ ወላ ተንኩል ሙሽሪካት የሚለውን ማለት ነው እንዳትርጉም አላየ ነው መጀመሪያውን ويسألونك أصحابك أيها النبي عن قيامهم بالولاية على اليتامى يتيم ኃላፊነት ላይ ስለመቆማቸው ይጠይቁሃል ሰሃቦች
كيف يتصرفون في التعامل معهم؟ كالناس قاعدين يديروا مسارات على اللباج. وهل يخلطون أموالهم مع أموالهم معهم في النفقة والمطاعمة والمساكنة؟ أبروه منور أبروه من بلاد وجي بمادرق نبرتاتهم كنبرتاتهم قاعد يكلاقلوا ويس سيكلاقلوا تكر انديت الشعر قل مجيبا إياهم تفضلكم عليهم بإصلاح أموالهم من غير عوض أو مخالطة في أموالهم خير لكم. ينسون نبرت مع بجاجت كنبرتاتهم ساتكلاقلوا እንደው ችላችሁ የሰጣችኋቸው ቢታደርጉ ይሄ የተሻለ ነው። አጅሩን በላጭ ነው። ወአዕظሙ አጅራ وهو خير لكم في أموالهم وهو خير لهم ለነሱም በላጭ ነው። في أموالهم በንብረታቸው لما فيه من حفظ أموالهم عليهم ለየቲሞች ንብረታቸውን መጠበቅ ስላለበት وإن تشاركوهم بضم مالهم إلى مالكم المجمراو ساتقلاقلوت እንደው ሳትጠብቁ ደሞዝ ሳትቆርጡ የሆነ ነገር ተቆራጭ ሳታረጉ ለነሱ ማባዛት ነው ማበቻቸት ነው። ይሄ ግን ብትቀላቅሉት ንብረቱን ወደ ንብረታችሁ المعاش والمسكن በመብያ ቦታ ምግብ በሚበላ ምግብ በቦታው በመኖሪያ በሚጠጣው ነገር ብትቀላቅሉትና ለነሱ ይበቃል በሚጥሉት መጠን ጨምራችሁ ብታዘጋጁላቸው ونحو ذلك فلا حرج في ذلك በዚህም ችግር የለበትም። አንተ እስካልለየትከ لله እስካላልከ ድረስ በንብረቱ ማሳደግም ከፈለከ በማይጎዳቸው መልኩ ለነሱ በሚሆን መልኩ ወደ ሌላ በማይሸጋገር መልኩ አርጋ ብትቀላቅለው ችግር የለውም ነው። ونحو ذلك فلا حرج في ذلك فهم إخوانكم في الدين የሃይማኖት ወንድሞቻችሁ ናቸው። والإخوة يعين بعضهم بعضا وانتما باش دغمو አንዱን ይረዳል ويقوم بعضهم على شؤون بعض كفلوا በሌላው ጉዳይ ይቆማል والله يعلم من يريد الافساد من الاولياء ከኃላፊዎች ማን ማጥፋት እንደሚፈልግ አላህ ያውቃል مشاركة اليتامى اموالهم مما يريد الاصلاح ንብረታቸውን የየቲሞችን ንብረት ከራሳቸው ንብረት ሲቀላቅሉ ማን ነው ማበላሸት የሚፈልገው ማን ነው ማስተካከል የሚፈልገው ለይቶ ያውቀዋል ولو شاء أن يشق عليكم في شأن اليتامى لشق عليكم فيتيموش قداي إن أنت ما تشكر بفلق الله يشكر أشوفه ولكنه سبحانه وتعالى يسر لكم سبيل التعامل معه فالناس يمسرات الأمر يبنون نارون من قد أستكاكل الله أقر الله لمن لأن شريعته مبنية على اليسر شريعه بما قرارات تتقنبانه إن الله عزيز لا يغالبه شيء الله الشنافي ነው ምንም ያሸንፈው የለም ጥበበኛ የሆነ ጌታ ነው አሸናፊ የሆነ ጌታ ነው حكيم في خلقه وتدبيره وتشريعه በመፍጠሩ በማከናወኑ በመደንገጉ ሁሉ ጥበበኛ የሆነ ጌታ ነው الأصل في الشريعة التيسير ማግራት ነው በቻልከው ግን ሸሪዓው ባገራው በግለሰቦች የሚታገራው ነገር የለም የሚለውን እንመለከታለንና ቀጣዩ አንቀጽን ስንመለከት ወላ ተንኩሉ ሙሽሪካት ሐታ يؤمن የሚለውንም ስንመለከት እንደ ሰበብ ነዙል ሲውት የተቀሱት ምን ይላሉ ሙቃትል እንዳስቀመጡት قال نزلت هذه الايه ከሙቃትል እንደተነሳው እቺ አንቀጽ ወርዳለች ابن ابي مرصد الغنوي በተባለው ግለሰብ ይላሉ استأذن النبي صلى الله عليه وسلم في عناق ان يتزوجها وهي مشركه عناق ተባለችን ሴት እንዲያገባት ረሱል አለይሂ ሰላቱ ወሰላምን አማከራቸው ابن ابي مرصد الغنوي وكان ذات حظ وجمال በጣም የተለየች ውብ ነበረች فنزلت وردت قوله تعالى ولا أمة مؤمنة خير ያመኑ ባሪያዎች የተሻሉ ናቸው የሚለው ወረደ ቆንጆዋን ተዋትና ካፊሯን ሙሽሪኳን ፉንጋም ብትሆን ባሪያዋን አግባ ነው ابن عباس ተመሳሳይ ይላሉ نزلت هذه الآية في عبد الله بن رواحة عبد الله بن رواحة ነው የወረደችው كانت له أمة سوداء አንድ ጥቁር ባሪያ ነበረችውና وأنه غضب عليها فلطمها تقلت بات بتفيالات ثم أنه فزع فأتى النبي صلى الله عليه وسلم فأخبره دنقتوا للرسول متو نقراته وقال لو اعتقلناها ولا تزوجها جنها ففعل بقى نصاريك أقباتها له بقى على
فطعن عليه ناس من المسلمين يتوسلوا سوتشم على ولد وقالوا ينكه أمه باريا يا جمال عنه فأنزل الله هذه الآية ولا أمة مؤمنة خير من مشركة منه وأخرجه ابن جرير عن السدي منقطعا بتقارنة ملكه زقبوا تعالى لا وده قال بقالوا سنملس ولا تنكحوا المشركات حتى يؤمننا مشرك سيتوچن اسكي يامنوا درس እንዳታገቡ ይላል አላህ ولا أمة مؤمنة أمان ሴት ባሪያ خير من مشركة ከሙሽሪኳ ጨዋ ትበልጣለች ወለው አጀበትኩም ሙሽሪኳ ብትደንቃችሁም ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ወንድ ሙሽሪኮች አጋሪዎችም አታጋቧቸው እስኪያምኑ ድረስ ولا عبد مؤمن خير من مشركين አማኝ የሆነ ወንድ ባሪያ ሙሽሪክ ከሆነው ጨዋ ባሪያ ጨዋ ቆንጆ ወይም ገራሚ አካል ይበልጣል ወለው አዕጀበኩም ያ ሙሽሪኩ ቢደንቃችሁ ወይ በሙያው ወይ በሀብቱ ወይ በመልኩ ወይ በተክለሰውነቱ ኡላኢከ የድዑነ ኢለ النار እነዚህ ሙሽሪኮች ከወንድም ከሴት ወደ እሳት ነው የሚጣሩት والله يدعو الى الجنه والمغفرة بإذنه አላህ ግን ወደ ጀነትና ወደ ምህረት ነው የሚጣራው በሱ ፍቃድ ويبين آياته للناس ለሰዎችም አላህ አንቀጾቹን ያብራራል لعلهم يتذكرون يقصص زند يكجلال بمعنى تلا ولا تتزوجوا أيها المؤمنون المشركات ما أنت أمانوش مشرك سيتوچن እንዳታገቡ بالله حتى يؤمن بالله وحده والله ብቻ እስኪያምኑ ድረስ ويدخلنا في دين الإسلام ወደ እስልምና ሃይማኖት እስኪገቡ ድረስ وإن امرأة مملوكة مؤمنة بالله ورسوله خير من امرأة حرة تعبد الأوثان والله ያመነችና ሴት ባሪያ ጨዋ ከሆነች በአላህ ላይ ከምታጋራ ቆንጆ ትበልጣለች አለ አላህ ሐውልት ከምታመልከዋ ትበልጣለች ولو أعجبتكم بجمالها ومالها بوبت ሀብቷ ብትደንቃችሁም ካል ولا تزوجوا المسلمات رجالا مشركين ሙስሊም ሴቶችንም ለሙሽሪክ ወንዶች አታጋቡ ጭራሽ ተጋባን ብለው አብሮ ቢሆኑ ዝሙት ነው እስላም ሙስሊም ሴት ሙሽሪክ ወንድን ወይም ካፊር ወንድን አህለል ኪታቡን ካቢሆን ማግባታቸው ብታረገው ቢሆን ቢመስላቸው ዝሙት ላይ እድሜ ልክ መኖር ነው ቢሆን ምክንያቱ ሰዋል عبد مملوك من المؤمن بالله ورسوله خير من حر مشرك والله ላይ ከሚያጋራ ጨዋ ቆንጆ ወይም ባለ ሀብት ልዩ ገራሚ ሰው ከሚባለው ባሪያ ሆኖ አላህን የሚያመነ ይበልጣል አላ ولو اعجبكم اولئك المتصفون بالشرك እነዚህ በሽርክ የተገለጹ አካሎች ይላል ምን ያደርጋሉ رجال ونساء ወንድም ይሁኑ ሴት يدعون بأقوالهم وأفعالهم إلى ما يقود إلى دخول النار وليس تدمج ነገር ይጣራሉ والله يدعو إلى الأعمال الصالحة التي تقود إلى دخول الجنة والمغفرة من الذنوب بإذنه وفضله الله ودى مهرته ودى جنة نبيتار الناس مشركوش قل ودى إساق نبيتار ويبين آياته للناس الله أنك سوچ لسوچ أبرارا لعلهم يعتبرون بما دلت عليه فيعملون بها يعمل كتبت أستنطنو يسربت زند يكجلال بمعنى تلال ويسألونك عن المحيض سلا ولد دم يطيقوها له سلا ورابع دم يطيقوها له ይላል ያንን ስል እንደ ሰበብ ንዙል ያስቀመጡት ስንመለከት ምን ይላሉ ከአነስ እንደተዘገበው أن اليهود كانوا إذا حاضت المرأة منهم لم يؤكلوها አይሁዶች ሴቶች ከነሱ መካከል የወርባ ሲይዛቸው አብሯቸው አይበሉም ነበር ወለም يجامعوها في البيوت በቤትም አብሯት አይቀመጡም ነበር فسأل أصحاب النبي صلى الله عليه وسلم يا الله مرتني والدرباوچم ጠየቁ فأنزل الله ما ورد ويسألونك عن المحيض سلور أببا يطيقوا قال يميلو فقال اصنعوا كل شيء إلا النكاح ጋብቻ እንት ግንኙነት እንጂ ከዛ ውጭ ያለው ሁሉ ማድረግ ትችላላችሁ አብራችሁ መብላት አብራችሁ መጣት እና አብራችሁ መተኛት እንበለው ወይም አብራችሁ መቀመጥ አንድ ቦታ መሰብሰብ ትችላላችሁ ግን ግንኙነት መፈጸም አይቻልም አለ አላህ
وأخرج البارودي في الصحابة من طريق ابن إسحاق عن محمد بن أبي محمد عن إكرمة أو سعيد عن ابن عباس من لالو أن ثابت بن الدحداح سأل النبي صلى الله عليه وسلم فنزلت. ثابت بن الدحداح رسول طيقاቸው በዛ በመጣ ወረደች ويسألونك عن المحيض ስለ ወር አበባ ይጠይቁሃል የሚለው وأخرج ابن جرير عن السدي نحوه ابن جريرም ከሱዲ ይሄንኑ መሰል ዘግበዋል ይላል። ذكر القرطبي أن السائل ثابت بن الدحداح وقيل أسيد بن حضير وعبادة بن بشر وعباد بن بشر نزيناتهم تبلو أسيد عباد ثابت سوستم تتقصوا مالته وهو قول الأكثرين يابزانيو تشوف نذكر نو إلى أسيد بن حضير عباد بن بشر نبينا. وقال ابن كثير فجاء أسيد بن حضير وعباد بن بشر متوا إلى ثم ذكر الحديث كذا ما تسولس كما تشرشوا قال سؤال الآن ويسألونك عن المحيض ስለ ወር አበባ ይጠይቁሃል። ስለ ወር አበባ ያዛቸው ሴቶች በያዛቸው ጊዜ በወር አበባ ጊዜ ስለ ግንኙነት መፈጸም ቁል ብላህ በላቸው هو أمن فاعتزلوا النساء እሱ አስቸጋሪ ነገር ነውና ሴቶችን ራቁ። በዛ ሰዓት ግንኙነት አትፈጽሙ። في المحيض በወር አበባ ጊዜ ولا تقربوهن እንዳትቀርቧቸው حتى يطهرن ከወረባቸው እስኪጸዱ ድረስ فإذا تطهرن ከወረባቸው ከመጽዳት አልፎ ሻወር በመውሰድ የጠሩ ጊዜ فأتوهن ግንኙነት ፈጽሙባቸው من حيث أمركم الله ባዘዛችሁ ልጅ ማግኛው መደበኛው ቦታ ማለት ነው። ግብረ ሰዶማዊነት አይቻልም ነው። إن الله يحب التوابين ويحب المتطهرين الله ከወንጀል እጅግ መላሶችንና እንዲሁም ንጽህና ናፋቂዎችን እጅግ አድርጎ ይወዳልና ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ويسألك أصحابك أيها النبي عن المحيض وهو دم طبيعي يخرج من رحم المرأة ባልደረቦች ስለ ወር አበባ ይጠይቁሃል። ወር አበባ ብሎ ማለት ተፈጥሯዊ የሆነ ከሴት ልጅ ማህፀን የሚወጣ ደም ነው። في أوقات مخصوصة በተለየ ጊዜ ነው የሚወጣው። በየወሩ 7 ቀን ሊሆን ይችላል፣ 6 ቀን ሊሆን ይችላል፣ 3 ቀን 4 ቀን ሊሆን ይችላል፣ 5 ቀን ሊሆን ይችላል፣ 24 ሰዓትም ሊሆን ይችላል። قل مجيبا إياهم الحيض أذى للرجل والمرأة لوندم لسيدم آذانو ይሄ ወር አበባ የሚባለው ነገር فاجتنبوا جماع النساء في وقت በወር አበባ ጊዜ ግንኙነትን ተጠንቀቁ። ሴቶችንም ይጎዳል ወንዶችንም ይጎዳል ማለት ነው። ولا تقربوهن بالوطن በግንኙነት አትጠጓቸው حتى ينقطع الدم عنهن የወር አበባው እስኪቋረጥላቸው ድረስ ويتطهرن منه بالغسل በትጥበት እስኪጸዱ ድረስ فإذا انقطع وتطهرن منه ወር አበባው ተቋርጦላቸው ሻወር የወሰዱ ጊዜ فجامعوهن على الوجه الذي أباح لكم الله በፈቀደላችሁ መንገድ ግንኙነት ፈጽሙባቸው። በኖርማሉ በብልት መሆን አለበት ማለት ነው። ግብረ ሰዶማዊነትን ወይም በፍንጥጣ መጠቀምን ሐራም ነው እያለ ነው። طاهرات في قبولهن ንጹህና በብልታቸው ተጠቀሙባቸው። إن الله يحب المكثرين من التوبة الله توبة አብሾችን ይወዳል من المعاصي ከወንጀል والمبالغين في الطهارة من الأخباث ከነጃሳ ነገር በመጥራት ድካ የሚያደርሱትንም አላህ ይወዳል ይላል። ኒሳኡኩም ሐርሱን ለኩም ምስቶቻችሁ የእናንተ የእርሻ ልማት ናቸው የሚለውን አስመልክቶ እንደ ሰበብ ኑዙል ብዙ የተዘገበ አለ። ከጃቢር የተወሳውን ብናነሳ ካነት اليهود تقول إذا جامعها من ورائها جاء الولد أحول ይሉ ነበር። አንድ ባል ምስቱን ከኋላ በኩል ከተገናኛት ልጁ አይነ ጠንጋራ ይሆናል ይሉ ነበር። ከኋላ በኩል ማለት በግብረ ሰዶማዊነት መልክ ማለት አይደለም። በመደበኛው ቦታ በራሱም ሆኖ በብልት በራሱም ሆኖ ከኋላ በኩል ማለት ነው። فنزلت نساؤكم حرث لكم የሚለው የቁርአን አንቀጽ ወረደ። ምስቶቻችሁ እናንተ እርሻ ልማቶች ናቸው። ፋቱ ሐርሰኩም አና ሽእቱም እርሻ ልማታችሁን እንደፈለጋችሁ ከኋላ ከፊት ቆማችሁ ተቀምጣችሁ ተጋድማችሁ እንደተመቻችሁ አድርጉ አላ። በተመሳሳይ ابن عباس እንዳሉት ዑመር ኢላ ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጡ ይላሉ። فقال يا رسول الله هلكت طفى على عمر لرسول متو قال وما أهلك ملا طفاك سلوت قال حولت رجل رحلي الليلة
ዛሬ መጫኛዬን ቀይራለሁ ከፊት የነበረው ከጀርባ አረኩት አላቸው። ፈለም የሩድ ዐለይሂ ሸይአ ረሱል ምንም አላሉት። ፈአንዘለ ላሁ ሀዚሂል አያ ይህን የቁርአን አንቀጽ አላህ አወረደ። ኒሳኡኩም ሚስቶቻችሁ ሐርሱን ለኩም ለእናንተ የእርሻ ልማቶች ናቸውና ፋእቱ ሐርተኩም እርሻችሁን ተጠቀሙ ፈጽሙበት እርሻችሁን አና ሽእቱም እንደፈለጋችሁ የቁሉ አቅብል ከፈለከ ከፊት በኩል አድርገው አው አድብር ከፈለከ ከኋላ በኩል አድርገው ወተቅ ዱቡር ባይሆን ግን ፍንጥጣን ተጠንቀቅ ይላሉ። ወልሐይዳ የወረባ ጊዜንም ተጠንቀቅ እና በመደበኛው በብልት ከሆነ ከኋላ አረከው ከፊት አረከው ከላይ አረከው ከታች አረከው ቆም ከተቀመጥ ከተጋደምክ ሁሉም ያንተ ነው መብትህ ነው። አንድ ቁጥር ዳክተር ጉምን ስንመለከት ትርሚዚ ሐሰን ያሉት ሲሆን በተፍሲራቸው ያስቀመጡት ነው። ابن كثير ይላሉ أن ابن عمر عرض المصحف يوما ونافع عنده حتى بلغ نساؤكم حرث لكم عمر قرآن ቀራ ማለት ነው። እየቀራ ናፊዕ እሱ ጋር ነበርና ንሳኡኩም ሐርሱን ለኩም የሚለውን ደረሰ። فقال يا نافع هل تعلم من أمر من أمر هذه الآية قال نافع قلت لا ስለዚህ የቁርአን አንቀጽ ጉዳይ ታውቃለህ ወይ አለኝ። هل تعلم من أمر هذه الآية قال نافع قلت لا قال إنا كنا معشر قريش نجب النساء فلما دخلنا المدينة ونكحنا نساء الأنصار أردنا منهن مثل ما كنا نريد فإذا هن تكرهن ذلك وأعظمنه وكانت نساء الأنصار قد أخذت بحال اليهود إنما يؤتين على جنوبهن فأنزل الله نساؤكم حرث لكم من على عمر كنا معشر قريش እና የቁረይሽ ነዋሪዎች ነበርን አለ። ኑጅብ النساء ማለት ሴቶችን ከኋላ በኩል እንገናኛቸው ነበር። فلما دخلنا المدينة مدينة የመጣን ጊዜ ونكحنا النساء الأنصار የመዲና ሴቶችን ስናገባ أردنا منهن مثل ما كنا نريد በቁረይሽ ሴቶች እንፈልገው የነበረውን ልምዳችንን በእነሱ ሞከርን ይላል ዑመር ነው የሚለው። فإذا هن تكرهن እነሱ ደግሞ ከኋላ በኩል ይጠላሉ የመዲና ሴቶች አልለመዱትም። ሌላው ደግሞ አይሁዶች ሲያጣጥሉት ተጋብተውባቸዋል። ተክራነ ذلك وأعظمنه ጭራሹንም አክብተው አዩት። وكانت نساء الأنصار قد أخذت بحال اليهود የመዲና ሴቶች የአይሁዶችን ባህሪ ተላብሰው ነበር። ሴቶችን ከኋላ መገናኘት ልጁ ላይ ጠንጋራ ያደርገዋል የሚለውን እምነት ይዘው ነበር ማለት ነው። إنما يؤتين على جنوبهن ግንኙነት የሚፈጸምባቸው በጎን ተጋድመው ነበር። فأنزل الله نساؤكم حرث لكم አላህ ደግሞ ያንን ተቃርኖ ምን አወረደ? ምስቶቻችሁ የእናንተ እርሻ ልማቶች ናችሁ ከመሰላችሁ እንደፈለጋችሁ ትችላላችሁ የሚለውን አወረደ ነው። አቢ ሰዒድ አልኹድሪ የተባሉት ሰሃቢ ከእርሳቸው እንደዘገበው أن رجلا أصاب امرأته في دبورها አንድ ግለሰብ ሚስቱን ከኋላ በኩል ተገናኛት። فأنكر الناس عليه ሰዎችም አወገዙበት። ማለት አሁን በመደበኛው ቦታ ነው፣ ግብረ ሰዶማዊነት አይደለም፣ ብቻ ግን በብልት ሆኖ ከኋላ አደረገው ማለት ነው። ከዛ ሰዎች አወገዙበት። فأنزلت نساؤكم حرث لكم فأتوا حرثكم أن شئتم የሚለው ወረደ። ተው አታወግዙበት፣ እንደፈለገው ማድረግ ይችላል አይነት ነገር ማለት ነው። أنزلت هذه الآية في إتيان النساء في أدبارهن ሴቶችን ከኋላ በኩል በመገናኘት ዙሪያ ላይ የወረደችው በሚል ዑመር እንደተናገሩ ቡኻሪ ዘግበዋል። ጠበራኒም እንዲሁ አውሰጥ ላይ እንዳስቀመጡት ብለዋል። إنما أنزلت على الرسول صلى الله عليه وسلم حرث لكم የሚለው የወረደው رخصة في إتيان الدبر ከኋላ በኩል መገናኘትን በመፍቀድ ነው፣ በመደበኛው ብልት ሆኖ ማለት ነው። ሌላም እንዲሁ በድጋሚ أن رجلا أصاب امرأة في دبورها አንድ ሰው የሆነች ሴትን ከኋላ በኩል ተገናኛት في زمن رسول الله صلى الله عليه وسلم فأنكر ذلك ያን ነገር አወገዙበት ነው። فأنزل الله نساؤكم حرث لكم የሚለው ወረደና አታውግዙ፣ የፈለገ ሰው ከኋላ ከፊት ቆሞ ተቀምጦ ተጋድሞ እንደፈለገ ያድርግ ነው። ሌላም ከኢብኑ አባስ እነ ኢብኑ ዑመር والله يغفر له وهم
وهم وأخرج أبو داود والحاكم عن ابن عباس قال إن ابن عمر والله يغفر له وهم إنما كان أهل هذا الحي من الأنصار وهم أهل وطن الناس يتابعوا بالتبيتوش نبروا يزيه قصا يا أنصار قصاوج مع هذا الحي من يهود كأيهود كم يبالوا قصا وهم أهل كتاب الناس يتابعوا بالتبيتوش ناتشوا كانوا يرون لهم فضل عليهم في العلم እውቀት እንዳላቸውና በቃ የበለጸጉ መሆናቸውን ያዩ ነበር በእውቀት فكانوا يقتدون بكثير من فعلهم ባይሁዶች ይከተሏቸው ነበር አዋቂ አርጎ ስለሳሏቸው وكان من امر اهل الكتاب انهم لا ياتون النساء الا على حرف የመጻሕፍት ባለቤቶች ልምድ ሆኖ ደግሞ ሴቶችን የሚገናኙአቸው በአንድ ጎን ነበር ማለት ተጋድመው ነበር ማለት ነው وذلك استر ما تكون المرأة ያም ሴቶችን ሊደብቅ ከሚችለው ሁኔታ ሁሉ በላይ የሚደብቅ ሁኔታ ነው وكان هذا الحي من الانصار የመዲና ነዋሪ ጎሳዎችም ነበሩ قد اخذوا بذلك ይህን ይዞ ነበር وكان هذا الحي من قريش يشرحون النساء شرحا የቁረይሽ ጎሳዎች ደግሞ ሴቶችን እንደፈለጉ ነበር የሚያገላብጡት ኋላ ከፊት ቆመው ተቀምጠው ተጋድመው ويتلذذون منهن من مقبلات ومدبرات ومستلقيات እንደፈለጉ ይደሰቱባቸው ነበር ከፊት ከኋላ በጀርባ አስተኝተው እንደመሰላቸው ማለት ነው فلما قدم المهاجرون المدينة تزوج رجل منهم امرأة من الأنصار የመካ ነዋሪዎች መካከል መዲና ሲመጡ ጊዜ ከመዲና የሆነን ሰው የሆነችን ሴት አገባ فذهب يصنع بها ذلك ልክ በመካ ነዋሪዎች ወይም በቁረይሾች የለመደውን ተግባር እሷ ላይ ሊፈላሰፍ ጀመረ فأنكرته عليه ተጸየፈችበት አወገዘችበት አረጋግድ አለች وقالت አለች انما كنا نؤتى على حرف እኛኮ ግንኙነት ይፈጸምብን የነበረው ተጋድመን ነው አለች فسرى امرهما ጉዳዩም ተሰራጨ ወደ ውጭ ወጣ فبلغ ذلك رسول الله صلى الله عليه وسلم ለረሱሉም ደረሳቸው فانزل الله نساؤكم حرث لكم ምስቶቻችሁ ለእናንተ እርሻ ልማቶች ናቸውና فأتوا حرثكم نساؤكم حرث لكم ምስቶቻችሁ ለእናንተ እርሻ ልማቶች ናቸውና فأتوا حرثكم أن شئتم እርሻ ልማታችሁን እንደተመቻችሁ አገላብጡ አለ አላህ أي مقبلات ومدبرات كفيتم قوالا እንደፈለክ ومستلقيات በጀርባውም ተጋድማ يعني بذلك موضع الولد ባይሆን ከኋላም በለው ከፊትም በለው በጀርባ አንጋሎም በለው ተጋድሞ ብቻ ግን መሆን አለበት ልጅ መገኛው ነው መሆን አለበት መደበኛው ቦታ ማለት ነው የሚል እንደሆነ ይረዳሉ وهذا السبب الذي ذكره ابن عمر في نزول الآية مشهور إيه وابن عمر تقصد يجنن له وكأن حديث أبي سعيد لم يبلغ ابن عباس وبلغه حديث ابن عمر فوهم فيه يا ابن عباس لابن عباس يا أبي سعيد الخدري لا يدرس ويشتغل وبلغه حديث ابن عمر يا عمر درس ويشتغل كذا فوهمه فيه የተመሳሰለበት በሱ ነው ይላል አቡ ዳውድ ንካህ ላይ ሐኪም ሙስተድረክ ላይ ያስቀመጡት ሐዲስ ነው ማለት ነው ኒሳኡኩም ምስቶቻችሁ حرث لكم እናንተ እርሻ ልማቶች ናቸው فأتوا حرثكم እርሻችሁን ተጠቀሙ አናሽእቱም እንደፈለጋችሁ ከፊት ከኋላ በጀርባ አንጋላችሁ ይሁን በጎን አጋድማችሁ وقدموا لأنفسكم لراساتكم ግን አስቀድሙ ማለት بسم الله ብላ ጀምረው ነው بسم الله اللهم جنبنا الشيطان وجنب الشيطان ما رزقتنا بلا واتقوا الله واعلموا الله انفروا وقوا انكم ملاقوه እናንተ እንደምትገናኙት ይወቁ وبشر المؤمنين አማኞችንም አብስራቸው ይላል زوجاتكم محل زرع لكم يلدن لكم الاولاد ምስቶቻችሁ ብሎ ማለት ለእናንተ መዝሪያ ቦታዎች ናቸው ልጆችን ይወልዱላችኋል كالارض التي تخرج الثمار ፍራፍሬ እንደሚያወጡ መሬቶች فاتوا محل الزرع يا زرت ቦታ ተጠቀሙ وهو القبل እሱም ብልት ነው من اي جهه شئتم በፈለጋችሁ አቅጣጫ وكيف شئتم እንደፈለጋችሁ ذكر في القبل ባይሆን በብልት መሆን አለበት وقدموا لانفسكم بفعل الخيرات
ባይሆን መልካም በመስራት ለራሳቸው አስቀድሙ። ወምንሁ አን ዩጃሚዐ الرجل امرأته بقصد التقرب إلى الله ወደ አላህ መቃረብ ፈልጎ ነው ግንኙነት መፈጸም ያለባቸው ባልና ሚስቶች። ወረጃء الذرية الصالحة ሷሊህ ልጅ እንዲሰጣቸው አስቡ ከጅለው። واتقوا الله بامتثال أوامره واجتناب نواهيه ትእዛዛቶችን በመታዘዝ እገዳዎችን በመራቀም የአላህን ፍሩ። ومنها ما شرع لكم في شأن النساء ከሱም ነው ከሴቶች ለእናንተ የተደነገገው ነገር። واعلموا أنكم ملاقوه يوم القيامة የቂያም ቀን እንደምትገናኙት ይወቁ። واقفون بين يديه ከፊት ለፊቱ እንደምትቆሙ ومجازيكم على أعمالكم በስራችሁ እንደሚመነዳችሁ አትዘንጉ። وبشر أيها النبي المؤمنين أنت نبي أمانيوችን አብስራቸው بما يسرهم عند لقاء ربهم من النعيم المقيم ቀጣይነት ካለው ጸጋ በሚያገኙት ነገር አስደሳቸው። والنظر إلى وجهه الكريم وتكبروا فيتم كمايات. ولا تجعلوا الله عرضة لأيمانكم سل عند سبب النزول حدثت أن قوله ولا تجعلوا الله عرضة لأيمانكم يميلو ابن جرير تنقر كن بلو يوران. أخرج ابن جرير من طريق ابن جرير ابن جرير الطبري كابن جريج تنقر كن بلو ولا تجعلوا الله عرضة لأيمانكم يميلو نزلت في أبي بكر في شأن مصطاه بمصطاه بتبع سوية قداي أبو بكر يمتانا يوردو تبيه تنقر الله إنيال. إمام القرطبي من اللالو الناس ملكته نزلت بسبب الصديق وأبو بكر الصديق يمتانو مج إذا حلف أن لا ينفق على مصطاه ابن أثاثة بمصطاه ابن أثاثة العالم المسوت ميلو نبرنا حين تكلم في عائشة بعائشة عزم السراج فميلو كصفوان قال بموراته يمتا بمتناقر جزي كما في حديث الإفك بحديث الإفك تتجلسه. وقيل نزلت في الصديق أيضا حين حلف أن لا يأكل مع الأضياف كندوش على مبلات بمعنى جزينو بابو بكر يوردوه ونتبلوه. وقيل نزلت في عبد الله بن رواحة حين حلف أن لا يكلم بشير بن النعمان على ما ناقر بمعنى جزينو عبد الله بن رواحة لا يوردوه تبلوه. وكان ختنه على أخته والله أعلم بإهتو بكل ختنو نبريلا. ولا تجعلوا الله لا تدربوت عرضة لأيمانكم حجة مانعة كالكاي ماسرجا عندما لتنو كمن ولا تجعلوا الحلف بالله حجة مانعة من فعل البر والتقوى والإصلاح بين الناس ملكام كمسرات نا بسوش مكاكل كماستكاكل يمي كالكاي تدربوت أن تبروا وتتقوا وتصلحوا الله كمفراتنا ملكام كمسرات እንዲሁም ደግሞ ከማስተካከል بين الناس በሰዎች መካከል ከማስታረቅ የሚከለክል ነገር አታድርጉት መሐላችሁን። والله سميع عليم الله እጅግ ሰሚውና አዋቂ የሆነ ጌታ ነው ይላል። ولا تجعلوا الحلف بالله حجة مانعة بالله ላይ በመማልን ከልካይ ማስረጃ አታርጉ من فعل البر መልካም ከመስራት ወተቋ አላህን ከመፍራት والإصلاح بين الناس በሰዎች መካከል ከማስተካከል የሚከለክል ማስረጃ አታርጉት። بل إذا حلفتم على ترك البر መልካም ከመስራትን በመተው ከማላችሁ فافعلوا البر መልካሙን ስሩ وكفروا عن أيمانكم ለመሐላችሁ ማበርከሻ ማበሻ ስጡ አውጡ والله سميع لأقوالكم الله ንግግራችሁን ሰሚ የሆነ ጌታ ነው። عليم بأفعالكم ተግባራችሁንም የሚያውቅ ጌታ ነው። وسيجازيكم عليها እሷ ላይም ይመነዳችኋል ይላል። من فوائد الآيات ከነዚህ አንቀጾች ከምንጠቀማቸው ፋይዳዎች ነው ከ220 እስከ 224 ድረስ ካለው የሱረቱል በቀራ አንቀጾች አንደኛ تحريم النكاح بين المسلمين والمشركين ሙስሊምና ሙሽሪክ የጋብቻ ስርዓት መፈጸም حرام እንደሆነ በተለይ ሙስሊም ወንድም እህቶቻችን ልዩ ትኩረት ሰጥታችሁ ልትሰሙት ይገባል ባይ ነኝ። وذلك لبعد ما بين الشرك والإيمان ያም ሽርክና ኢማን መካከል ያለው ጋፕ በጣም የተራራቀ ስለሆነ ሙስሊም እህቴ ሙሽሪክ ማግባት አይፈቀድልሽም፣ ሙስሊም ወንድሜም
ሙሽሪክ የሆነችን ሚስት ማግባት አይፈቀድልህም። ብታደርጉትም ዝሙት ላይ ነው የምትኖሩት ነው። ذلك ሌላው دلت الآية على اشتراط الولي عند عقد النكاح ኒካህ ሲታሰር ወልይ መስፈርት መሆኑ ላይ ያመላክታል ይህ አንቀጽ። لأن الله تعالى خاطب الأولياء الله ኃላፊነት ባለቤቶችን ነው ያነጋገረው። ولا تنكحوا المشركات ولا تنكحوا المشركين እያለ ያናገረ ያለው አታጋቡ ነው ያለው። ወልዮችን ነው ያናገረው። አትጋቡ አላለም። አታጋቡ ነው ያለው። لما نهى عن تزويج المشركين ሙሽሪኮችን ከማጋባት ሲከለክል ያናገረው ኃላፊዎችን ነው። ولا تنكحوا ሲል ሌላው حث الشريعة على الطهارة حث الشريعة على الطهارة الحسية من النجاسات والأقذار وجهداوي ከሆኑ ነጃሳዎች መጥራት ላይ ያነሳሳል ሸሪዓ። والطهارة المعنوية كوسطاوي نجاسة مطرات من الشرك والمعاصي كشرك بيهم كوجل عينه. ليلاو ترغيب المؤمن في أن يكون نظره في أعماله عندما يسرعون مات دالبت مؤمن سرع بمات يسرع راسهم سرع لله سرعون مات علمت حتى ما يتعلقوا بالملظات إنه مركع قال يميا يزنقرون كابيهون إلى الدار الآخرة ولقد ألم فيقدم لنفسه ما ينفعه بها لقد ألم يميتقمون ነው ማስቀደም ያለበት ማለት ነው። ቆንጆዋን ሙሽሪክ አግብቶ አኺራውን ከሚያበላሽ ቆንጆውን ሙሽሪክ አግብታ አኺራውን ከምታበላሽ ፉንጋዋንና ፉንጋውን ሙእምን አግብተው አኺራ ማስተካከል ይሻላል የሚለውን ዋናው ስራ ነው የሚታየው የሚለውን እንረዳለን ማለት ነው። وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.